غریب بندے کولوں پیسے نہ ہوون تے او حج پڑھݨا چاہوے تے حج دا ثواب گھنݨا چاہوے، آقا دی ذات پاک نے فرمایا، جمعے دی وار مسیت اچ آوے پیا۔ سبحان اللہ۔ سرکار دی ذات پاک نے فرمایا، جمعے والی ݙیہاڑ او مسجد اچ آ ونڄے اور مسجد دے اندر اوندا داخلہ تھی ونڄے۔ حضور، اے کیا ہے؟ فرمایا، حج المساکین، غریباں دا حج تھیندا ہی جمعے۔ پر ݙیکھو نا، دولت ہے، اللہ سئیں دی ذات پاک نے ساکوں عطا کیتی ہے، رب دی ذات پاک ساکوں ݙتی ہے۔ مگر ڈھیر سارے دولت مند ایسے ہیں کہ اللہ سئیں دی ذات پاک کولوں ڈھیر ساری دولت گھندے، نہ حج پڑھ سڳدے، نہ عمرہ کر سڳدے۔ مگر ڈھیر سارے ایہو جے چھابے لاوݨ والے آئے ودن، پھیریاں لیاوݨ والے آئے ودن، مزدوریاں کرݨ والے، تغاری چاوݨ والے ایہو جے ہن کہ جیڑھے میرے خیال آ ہر چوتھے پنجویں مہینے عمرہ ہی کیتی ودن تے حج ہی پڑھی۔ پتہ انہاں کول پچھے جا، یارو ݙساؤ تاں سہی، آخر وجہ کیا ہے، آخر راز کیا ہے؟ تاں تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا، ایکوں ݙتی دولت، اے دولت بھر تے میرے بوہے تے آیا ودے۔ تیݙے کول دولت کائنی نا، پر جیڑھی تیکوں دولت ݙتی ہے، میں اوہی تاں کہیں کول کائنی نا۔ اللہ سئیں میکوں دولت کیڑھی ݙتی؟ فرمایا، تیݙے کول ایمان والی دولت ہے نا۔ سبحان اللہ۔ اے جیڑھی ایمان دی دولت ہے نا، اے بڑی کامل دولت ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے فرمایا، ول اے بندہ حج پڑھے نا، تے ول حج واسطے اے بندہ صعوبتاں برداشت نہ کرے، تکلیفاں برداشت نہ کرے۔ اگر ایویں خدا دی ذات پاک دے بیت اللہ شریف وچ نہیں آوݨا سڳدا تاں نہ آوے، پر میں خدا چاہنا اے جیڑھی مسجد ہے نا، اے میرا گھر ہے۔ جمعے والی ݙیہاڑ لنگھ آوے، ہووے غریب، پر تڑپدا ودا ہووے حج عمرے واسطے۔ ہک دفعہ بہانہ اے چا بݨیسی، عملاں وچ ثواب میں خدا آپ۔ چلو، ہݨ تاں سارے ڈھیر سارے وݙے بزرگ ہن، کاملین بزرگ ہن۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، ایں ڳالھ دے اندر کوئی شک کائنی، مگر تھوڑا جیہا ایں ڳالھ دی وضاحت ساکوں کیتی ونڄے اور ایں بات اتے ساکوں تھوڑا جیہا ݙسا ونڄے کہ حج تاں اللہ سئیں دے گھر کعبہ پاک اچ تھیندی ہے اور کعبہ کعبہ ہے، مسجد مسجد ہے۔ آپ نے فرمایا، ایں ڳالھ دا ہی وٹ ویورا کڈھوں؟ انہاں آکھیا، جی ہاں، کڈھو۔ آپ نے فرمایا، دل بدست آور کہ حج اکبر است۔ آپ نے فرمایا، آؤ، تہاکوں ہک مفت اچ نسخہ تے فارمولا تے سرائیکی اچ آہدن ٹک ٹوٹکا ݙیوں چا۔ انہاں آکھیا، کیا؟ آپ نے فرمایا، دل بدست آور کہ حج اکبر است۔ اپݨے دل دے اتے کنٹرول رکھو چا۔ حج دا ثواب تھیندا رہے۔ آپ نے فرمایا، کیڑھی حج دا ثواب تھیسی؟ آپ نے فرمایا، حج اکبر است۔ چھوٹی حج دا ثواب کائنا تھیسی، حج اکبر دا ثواب تھیسی۔ تاں کہیں بابے اپݨی زبان وچوں اڳلا جملہ ݙتا، آپ نے فرمایا، حضور، ساکوں تہاݙی ڳالھ اتے نا اختلاف ہے۔ انہاں آکھیا، کیا؟ آپ نے فرمایا، واقعی سچی ڳالھ ہے، اساں دل دی خواہشات اتے کنٹرول رکھوں چا، اللہ حج اکبری دا ثواب ݙیسی، پر ہک ڳالھ تے ݙسو چا، اُݙے کعبہ ایݙے دل ہے۔ آپ نے فرمایا، ایں ڳالھ دا ناں ہی ݙسوں چا؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، اوں ڳالھ دی وضاحت ہے، از ہزاراں کعبہ یک دل بہتر است۔ 1000 کعبے ہک پاسے، پر کلھے مومن دا دل ہک پاسے۔ اللہ اکبر۔ اتنا لفظ کھڑے، ایں لفظ تے تھوڑی جئی تہاݙی توجہ چاہیدی ہوندی ہے۔ از ہزاراں کعبہ یک دل بہتر است۔ 1000 نہ، 1000 نہ، ہزاراں۔ چلو، اگر میرے خیال آہدے بندے کولوں 10,000 ہی ہووے تاں میرے خیال آہدے 10,000 ہے۔ تے بندے کولوں اگر 100,000 ہووے، 100,000 آ ونڄے تاں میرے خیال آہدے لکھ ہے، مگر اتھاں گنتی کائنی۔ آپ نے فرمایا، میں لکھ ہزار ہی آکھ سکدا ہوں، کروڑ ہزار ہی آکھ سکدا ہوں۔ میں ہزار اتے پابندی کائنی لائی، میں آکھے ہزاراں کعبہ یک دل بہتر است۔ ہزاراں کعبے ایہو جے ہک پاسے، پر کلھے مومن دا دل ہک پاسے۔ آپ نے فرمایا، ہزاراں دل کوں کعبے نال اور کعبے کوں دل نال تشبیہ کیوں چا ݙتی وے؟ آپ نے فرمایا، تساں کیا آکھݨا چاہندے ہو؟ انہاں آکھیا، حضور، اُݙے کعبہ پاک ہے، ایݙے دل ہے۔ آپ نے فرمایا، چلو، ایں ڳالھ اتے ہی وٹ ویورا کڈھوں چا، دل کیڑھی شے نال بݨے؟ انہاں آکھیا، ٻوٹی نال۔ آپ نے فرمایا، کعبہ کیڑھی شے نال بݨے؟ انہاں آکھیا، پتھراں نال۔ آپ فرمایا، جیڑھا پتھراں نال بݨا کھڑے، ایکوں کہیں بݨائے؟ فرمایا، اللہ دے نبی۔ فرمایا، جیڑھا ٻوٹی نال بݨا کھڑے، ایکوں کہیں بݨائے؟ فرمایا، خود خدا۔ آپ نے فرمایا، جیکوں اللہ سئیں بݨوائے پتھراں نال، او ہے کعبہ۔